اسعد الله مساكم متابعينا الكرام، والله يحييكم. وصلنا لكسس ES 350 فئة السي سي، 6 سلندر، 3500 سي سي، جير اوتوماتيك ب8 سرعات. السعر 225 الف شامل الضريبة، يتبقى لك رسوم اللوحات والتامين. متوفر باللون الاسود. اضاءة طبعا LED عالي واطي، فيها LED نهاري، غسيل انوار امامي، حساسات امامية، تطعيمة الكروم على مقدمة السيارة، جنوط كروم مقاس 18 انش، اربع كاميرات محيطية 360 درجة، الفتحة طبعا بانورامية، اشارات على المراية، ازياق جانبية بالكروم، كذلك تطعيمة الكروم على الابواب، اطر نوافذ بالكامل عليها تطعيمة الكروم للسيارة، نظام النقاط العمياء. بالنسبة للبنزين لتر واحد يمشيك 13.6 بتقييم جيد جدا. وهذه مواصفات السيارة من الخلف. الإضاءات طبعا LED، كاميرا من ضمن أربع كاميرات محيطية 360 درجة، أربع حساسات، عدد اثنين فتحات شكمان، وتطعيمة الكروم على باب الشنطة الخلفية، لأن هذه تعتبر وارد عبد الغني قطر. مواصفات السيارة من داخل، طبعا القزاز الأمامي يجيك مدبل، ال memory seat للمراتب لذاكرة التخزين، التخشيب على الأبواب، black piano، تطعيم على اللي هو الديكورات الابواب، قزاز كهرباء بلمسه واحدة للاربع الابواب، مراية كهربائية مع خاصية الطي. مقابل السيارة طبعا تجيك بالكروم، شعار لكسس موجود على اللي هو الابواب الامامية. مراتب جلد طبعا بجملي بحركة كهربائية، الكرسي السائق وكذلك كرسي الراكب مع سناده للركب بخاصية اللي هو تبريد المراتب. الدركسون تحكم بالأوامر الصوتية، عداد رحلات، مثبت سرعة، بلوتوث، جير F موجود بخلف المقود. طبعا المقود يجيك كهربائي بأربع وضعيات تلسكوبية، زر ال traction مال الانزلاق، وضعية القيادة eco، normal، sport، عداد الكتروني، زر الاربع الكاميرات المحيطية للسيارة، ما شاء الله تبارك الرحمن. طبعا الشاشة الأمامية تدعم الكاميرات المحيطية، تدعم Android Auto، Apple CarPlay، تدعم نظام الملاحة. عندنا ساعة لكسس المعروفة، تكييف الكتروني بتحكم منفصل كرسي السائق عن كرسي الراكب، زر الستارة الخلفية، تبريد المراتب الأمامية، الجير الأوتوماتيك بثمان سرعات، جلنط كهربائي بخاصية ال auto hold، عدد اثنين حاملة أكواب. عندنا هذا اللي هو منافذ الشحن Type C وكذلك منفذ USB. عندنا اللي هو التكاية مع ثلاجة في ثلاث وضعيات، منافذ شحن، منفذ اللي هو طاقة كلاسيك 12 فولت. وهذه مواصفات السيارة من المقصورة الخلفي. عدد اثنين فتحات تكييف خلفية، منفذ طاقة كلاسيكي، اثنين منافذ شحن اللي هو Type C، تكاية في النص مع عدد اثنين حاملة أكواب، تحكم بالمراتب الأمامية وكذلك بالستائر الخلفية والتكييف. طبعا هذا ال package اللي يجي معها اللي هو مع اللكسس، شعار لكسس على الميدالية، محفظة، وكذلك اللي هو بوك كبير لحفظ الأوراق، مطارة خاصة بالقهوة أو بالشاهي، ستارة أمامية اللي هو الوقاية من الشمس للسيارة تحطها على القزاز. طبعا الدراش يجيك فيها ستائر خلفية الأمامي الاثنين اللي في الخلف، ما شاء الله تبارك الرحمن. ثلاثة أحزمة أمان مع تثبيت مقاعد أطفال، والإضاءات طبعا تجيك full LED للسيارة. بالنسبة للضمان 3 سنوات أو 150 ألف كيلو، ضمان الوكيل السعودي شركة عبد اللطيف جميل.